اینسانین سینه‌سی گرک ایکی جهتدن قبرستانلیق اولا. بیری خبرچین آدامدیر، بیری ده همین خبردیر. گرک بونو دفن ائله‌یه. الله دا بو برکتین اوزوموزه باغلی قویمایا. کریم خان زند اوتورموشدو قصرینده، قلیان چکیردی. بیر دنه ده درویش سوووشوردو. بو بونا ال ائله‌دی. کریم خان دستور وئردی، دئدی: «او درویشی توتون، گتیرین بورا.» توتدولار، گتیردیلر، دئدی: «فلانی بی، من اوتورموشام قصریمده، قلیان چکیرم، سن ده بیر دنه درویشسن، منه نییه ال ائله‌دین؟» دئدی: «بو جهتدن ال ائله‌دیم کی، منیم ده آدیم کریمدیر. سنین ده آدین کریمدیر، اللهین دا آدی کریمدیر. دئییرم، الله سنه بو جور بو مباحلیغی، بو ثروتی، طلا ثروت وئریب، سن بو جور کئفه باخیرسان، منه ده بیر توربا وئریب، من ده قاپیلاری دولانیرام بو جهتدن.» دئدی: «پس بو جهتدن اولسا مندن بیر شئی ایسته‌گینن.» بونو جلب توتدو، دئدی: «بو قلیانی وئره‌سن منه.» بو قلیانین شیلنگینی دولادی، دئدی: «گل، بو سن، بو دا قلیان.» قلیانی گتیردی ائوینه، خانیمیسی دئدی: «کیشی، سن قلیان چکنسن، قلیانی نئینیسن؟» دئدی: «هه، خانیم، کریم خانین یانیندا ایدیم. الله توتدو بیله‌می ثروت ایسته‌مه‌دیم بیله‌سیندن. بو قلیانی ایسته‌دیم، او دا بو قلیانی وئردی منه. نئینییم، آپاریرام، الله کریمدیر. بونو سحر بازاردا ساتارام.» گئتدی بازارا، گؤردو بیر شخص ده لالای گریان قلیان آختاریر. دئدی: «فلانی، من بیر دوستوم وار، گئده‌جه‌یم اونون یانینا. امکانی اولسا، نئچه دنه جیبون وار، سکه ایله، طلا ایله دولدورورام کی، بو قلیانی وئره‌سن منه.» بونون جیبلرینی دولدوردو، بو قلیانی وئردی بونا. بو دا گؤتوردو بونو، آپاردی، وئردی کریم خانا. کریم خانلا دوستویدو. بیر آی سوووشدو، بو درویشین وضعی چوخ دوزلدی. دئدی: «خانیم، قوی گئدیم من بو کریم خاندان بیر تقدیر تشکر ائله‌ییم. منیم زندگیم اوووز بوووز اولدو.» گلدی کریم خانین یانینا، گؤردو بازم قلیان چکیر، بونو گولمک توتدو. دئدی: «درویش، نمنه‌یه گولورسن؟» دئدی: «فلان کس، بیلیرسن، بونا گولورم کی، نه سن کریمسن، نه من کریمم. او باش اوسته‌کیسی کریمدیر. جیبلریمی دولدوردو طلا ایله، قلیان دا یئرینده‌دیر.» کریم خان بویوردو کی، دئدی: «بلی، اللهدان آدام نمنه ایسته‌سه، اللها گرک تعیین تکلیف ائله‌مه‌یه. الله ائله یئرلردن وئرر کی، آدام هئچ بیلمز بونلاری هاردان وئردی بیله‌سینه.» اوجا سونسان منی، بیر کس ییخا بیلمز. اگر نظر قیرسا الله، هئچ غم منی ییخا بیلمز. منه الله دوست اولان یئرده بیری دوشمن چیخا بیلمز. اونونلا دوست اولگینن، اگر اعتقادی اولسا بونا، بیر دفعه یاز، خدایا شکر ائت.